شی. ایلس نکو. تو را مو یک این میا بیت تور بخیز کار خدا بور کده. کمی یک دو قطر شمو نشنه دیگه. بیغم بیشی، امی روزدار کلش از خود دل زدنی بیخی. ما از دیست تا تست تو کی خالی میشم، از دیست تا تست دمی ماه روزه قد از مو یک سره خورده بود. او آمدی؟ منده نشی. او آمدی؟ کجا بودی؟ منده نشی. جان شم جوره، بخیر سلامتی؟ خوبی، شکری. اوقات شم خوشه؟ او خور زمینه گرو؟ اره، زمینه گرو رو دادم. دیگه یک گپ دیگه. خو. همی این مال فصل باره، همی آغیل کور. خو. دیگه یک دانه بر گوبوچه که چپو بشم ده کار شه. خو. از نظر چیه محل‌رضا ره؟ قرگم تو رام گی خوش خودتون. بیل اما نوربند درس خو می‌خوانه، بیکار منده، خیر گشنه نمونی. خو بنده خدا درس خو می‌خوانه، او گپ صحیحه. اینال خو گشنا چطونه منده؟ حالا امسال ما چیز کار کنم؟ خیر، خدا مهربانه. درد نه، پایم درد نه. خیر، امود قره قره مم. اره، مم قنجقه تا گندم درا و دم ترا مم قنجقه کمک میشه، امور نکو. او بنده خدا فامی چیز خمه؟ اینال فامی چند می‌دیه؟ او ده گور سیاه که هر قدر می‌دیه، لزار چپوشان دنم تینی، الا امور برک مطب خو برا، ما اونگم چیز خیلی ماری گم میشی، گم میشی، یک والا میری کی. خو ما چیزه خو، خیر از او ده خانه نقل نی خو؟ نه، نه، از او بابا چی خاطر نکو که چپو میپو کس نمیشینه اورا. ما جور کم نمیشکم اورا. حالا از درسایش خطا بدیم، دفعه برگو چش. حال ما به پیسه چی کار کنم؟ به پیسه حال تو خود پیدا کن دیگه. ما بلای اما یک قطره زوزات تا بیگار دمیجی گرمی نایزار ده قچر کو. بچه تینگ بایا، بچه. او بالد را. بچه بل تینگ بایا. اونو اونجا ده کو خو مرا کدام گرگ مرگ ده جان شما یا از اختی ده بالایش. نه، هیچ رقم نمیشه، هیچ گپ نمیشه انشالله. ده غمش نشه، شما ظرفاش بشید. ما می آوارم اینجا راست کنم. او قدستو دیگه نه. او سری کوتل، سر سری کوتل است ما. نکو منه اور ده بیل را بور نیزو خیتا. بیکار منده دیگه، مرا چرت می‌زنه، چرت می‌زنه. اره، نیم روز ما گفت می اوقات خوشه، چطور دل ازی خوشه. مرا خدا خبر مردم موگه نموگه، خو چی مرا ده زور مردم رو موگه، باین ما با چیخ چپو میشینم. امو کدی جور کش میشه، او خدا شر ازی نجات بدیه. او تو ما خود ما خو. خو. خدای بیامرزه. او سالای دار قدل نه سالا مقایسه نکتی دیگه. خو. برگون دو آغیل مو بردم. خو. پایم ده سنگچو خورد. اینالی دیگه ای زوزدا باید تینگ باید. تو باید کوشش کنی زندگی زیاد راحت باش، چون خودت بدیختی ده. تو می‌خوای مثل استول ده بخواب زندگی داشته شنی؟ اره، او ما، او از ما زیاده؟ نه، تو که درس نخواندی، سعی که یا درس بخوانه. خراب شی دختر، خراب شی. ایلس نکو. تو را مو یک این میا بیت تور بخیز کار خدا بور کده. کم یک دو قطر شمو نشنه دیگه. بیغم بیشی، امی روزدار کلش از خود دل زدنی بیخی. منم. امی در خانه یک روز اوقات از تو خوش نیه. امی زوزار تو را سوال. ما خوب منم، ما میگم یک زندگی خوش تیر کنه از خود تلدی. مال می‌زنم دم سر کیف کنی. خود تو که از گاینگی که نقل نی، نقل نی، ما اور رقم زندگی خوش ندارم که زوزای ما نان ده جیرم خوردم یا چی رقم مخورن. امی هم از دست بد اخلاقی است تو، هم نان ده جان شاید اشوالت نمشه، رسته بیگار را. سر زما جور کده. تیز کو ظرفار بوشید بر تیل زمیر پوجی کده. خیر ماری پوجی سر از مویه، سر از تو نیه. پوجیش را تو، ای خدای، به خدا ما بندایم درد نه. پوجیش تکا گرفتم برد پوجی. مو پوجی نمام، خودگل پوجی کنم هم خانه ما با. خدا نکنید ما فهم قدر شما. ما پایم درد نه، ما رفتن نمی‌تونم. ما پایم درد نه، امی پوجی دو کومار بخینیم کلانیم سوز کدیش. با من چی؟ با من چی؟ اما آدم بد نه که مرد که زمیندار را شوینم، خاک ده سر زمیشنه. اونو گندم تیلو که از آته باقی را خو. خو. اونو هم ده چکه گرفتم. او تیل زانک تور ده خدا، ما به قرآن پوجی بیتینم، ما تمام مدرد نه. باید پوجی کنی به خاطر که ما مفهمین این بندای نخون بالم ده ایت، یا کلش باید کده ایت. غیر کار که مو شمو کار کنی، غیر کار که مو شمو این مال ده حال روزگار خو فکر کنی. ای گبار نزو که نموشه یا ای رقمی. ما نمتونم، نه، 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 از طرف از ما جواب که ما پوجی موجی، اون ما زمین خودگان خو ما ناکام مارم. ده چیکا کار ما زمین خودگان خو ده کرا بدیم. چی شده؟ خوب مرد جور کده، خوب رقم جور کده. بشی یا دختر، بیا بری خانه رو شو. حال برای خدا زمینای خودگان خو پوجی کنی، مورا از دیگارم گپ تا جمع نمیگره. وخ کلای خو پر گل نکنی. اما تیت کجا شد معلوم نیه. اونم نگفته راستم، دیگه خبر ندارم کجا شد. داد نکو کمر کمر خو رفته او. آره نه، بخیر، اون روزه گفته گفته بخیر شده و از قد هم خیر نداشت. بچم چی خمه است دیگه کاکاگان خو سای نیوتر. یا پس یک کاکاگان تو نرفته. ای پس از او نرفته، بشم کی رابش سست بستک داده قدر که چیر قمه ای. امو قص خیر نده که یک لشتر. اون دم جخشور خوبه دیگه کی. این من خانه بای سر از ما استو بیچ بیچ کنه، کوچ کوچ کنه. اون دمو تیاره دیگه. تو خم دفعه ما دگو چیز که تورا نگی گم خوب، روز خدا رسوا میشین اینجی. ما هم تورا نمیگیم دیگه، تو هم تورا نگی. خیر ده گورم، توریم زور کورت کنی یاردیمو. زود ده خاطر کاکای تو چهار روزه ده سیل بور میشن اونجی. دیروز ده مو جخشور ازو سیل که پاس پرده از دانور سیخ سیل نن کل گیشی. خدا خبر چیز خیلی مگیان مرده دیل خو. هر کس باشه، مو خودگان باشه، خبر روزه قشنگ بلده زومو تلویزیونی. آره دیگه، روز خدا. امو را را قیله کو که اوت پاش شد. قیله شد کس نه. خو. تل کمو موسیزه. تو اگر قدر دود نشخچه بیگر از پیش کمک پس ده کمو دود چی کمتر شنه. چیز کده؟ وی، تو قاشکرپک در ندیه منجی دختر؟ بیا برو. بسم الله آقای جان، من ای، شکر کنم، من گاوه تای منده نیشی. چی ما منده نیشی، خوبی؟ چی ما بای جمان خوبه، بخیری؟ خانواده بیخی خوب بود، خسر مادر تزیا. سلام گفتن همگی شی. علیکم سلام. خو شکر که خوبین دیگه. کری که ما دیمین بیگا امو دیق شده دو من شده درپتا دیادم میمادی. یا بای تویت نه یا. او تای ما از دیست تا تست تو کی خالی مشم. از دیست تا تست دمی مای روزه قد از مو یک سیره خو خورده او. چه؟ ای بس مامو تا اوقاتش تلخن، ناقی ناقی کی، جیغ شور نکی، ناقی ناقی جنگ نکده. ای آقای عادت داته ده خود تو معلوم نیه. اره، عادت کن ده خود تو معلومه، چی ما بخوم. ما خدا گسترش گفته بتینم که یا دختر را کوی کنی یا ما منجا گو دفعه برم. هیچ گفته هیچ نمتینم. ده مای روزه هم منه؟ ده مای روزه هم او دیگه غیتا مود خوی بوی سعی نداشتی. مای روزه کو گم کو بخی دیگه. مار بخی دیونه کده، دیونه. او خیره، او یام خبر داره. ای خدا شیری، ما سکار درم بل بگه. او تای تو خوبی دیگه؟ آبه تو زیاد خوبه؟ آته تو دیگه لالوگون تو بیخی خوبه؟ کدی کمادین. چی ما با قص بیرین پختنو، مخص کمک قرمنم قنجقشی. آره. بیگا خیرو خبر نداشتی که تو می آردیم قد از دختر مرافت یک قص سوزیم چندی پشکیم کدیم بیگا. نه خیر، ما امشو آره، مو به پشانی منده او ویرو منده تلفن ری دختر روز کوک نکده، او کوک کده ده ساعت گسبا، گسبا او زنگ زده بیداشت یک بخی روشنگیشته. وی خو، آته خوب جنگ کده. آته تو این روز که بخی قاچ تلخ نه، میگه شموز بدستان امو ترمونین. امی کی؟ آته ما روزه می‌گیره؟ ای اره، تی روزه خو مکال مکال داریم، از روزه خو ما کم ما کم. مقصد ما قاچ قدر تلخ میشه. بش مرقم روزه قبول میشه که نمیشه. گشنه میشه قدر. مردم میگه در روزه که قد تلخی کنه او قبول نمیشه روزه شی. او خدا خبر قدر گشنه میشه از بار زختی. روزای جمعه ده منبر خوانده یا ده زور را اینو میگم امی برم اونجی ملا هم ترا بگه شیطمی خوب گوش کنه و اوقات خوش بگیره در روزه. بچم که ملا هم ترا میگه که نمیگه، یک خوب نمیشه. اما روزه خو می‌گیرم، نماز خو مونم، اون اوقات تلخه دیگه، ده خانه قچی یک و دو نمیشه، توری روز دید نموگه قد از مو. پشانی خوب، رقم غذاهای خوب خوب بدین که سپا گشنه نشین. پشانی مفهمی؟ چیز خیلی مخره؟ روغن زرد مخره. روغن زرد، مسکه، خورما، اون سترا مخره. آخر کار یک جام ماست را ننتر از بال شو مخره، میگه که یا چی نکشی. او نور قمه. زیاد دکچش موره. او نام خدا تست تو کن، میدهش ده خود معلومه دیگه از گامون. بیگاه یک پرکیم کدی چهار پنج دانه رو مخورد، مفت ما توری نشتو. میده زو شکر خوبه، میدهش خیلی خوبه. بیگاه ده یک دانه سر نه. خیره آدم قد آدم یک رقم نیه. لاله از یک جایه مکتب رفته لاله؟ اره وا کل مکتب رفتن دیگه. بشایت باین دیگه، وا منال ماین.